السلام علیکم پیارے دوستو، اڄ اساں موجود ہاں، اے ساݙا بھائی دوست ہے، درزی والا کریندے، اے شودا گھونگا ہے، لیکن کم ٹائٹ کریندے، اس نال تعاون کریسو۔ اے ٻیٹھا ہے سلیم شیدی خیل آلی مارکیٹ اچ، اے جتھے میڈیکل سٹور وغیرہ وی ہن، ٹھیک ہے، عسکری بینک دے نال اس دی دکان ہے۔ اتے مزید ہݨ ہک مین ہور ڳالھ تہاکوں ݙساں کہ بھئی گرمی وی ٻہوں زیادہ ہے یار، گرمیاں تاں ویندیاں نن پئیاں، پتہ نہیں کیا کروں ہن۔ تے میں تاں کہنا گرمیاں اس دفعہ ریورس گیئر لا ݙتا ہے، سیالے نے بجائے وت واپس گرمیاں والا اوہ پورے مہینے وت پورے کریسی تے وت سیالا آسی۔ میرے کوں لڳدا ہے جیڑھا اے حال لڳا کھلا ہے گرمی نا۔ اساں اسے وجہ توں گرمی نے مطلب سارا جیڑھا ہاں ساݙا گرمی اساں اس وجہ توں املی والا، آلو بخارے والا، سب کچھ والا جوس پیتا ہے۔ ہݨ جئی ساݙا اوکا معدہ ٹھڈا یخ تھیا کھلا، اے رت ڳالھ ہے۔ اسی پیتا ہے، اساں ہی پیتا ہے، سارا پیتا ہے تے اوکا ہݨ اساں ڈنڈے آر تے اوکا اساں مطلب وڑ کے آر تھئے کھڑے ہاں۔ تے مزید ویڈیو کوں بھائی لائک تے شیئر ٹھوک ݙیو، وت ملساں۔ اوکے، اللہ حافظ۔